نیشنل فلڈ ریسپانس کوآرڈینیشن سینٹر ءِ ہار ءِ بابت ءَ اولی دیوان۔ دیوان ءَ بنجاہی وزیر احسن اقبال، ڈی جی I S P R, chairman N D M اے ءُ ایدگہ واکدار ہوار بوتگاں۔ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ پاکستان موسمیاتی بدلیانی سبب ءَ بازیں چیلنجانی دیمپان انت۔ 14 جون ءَ ملک ءَ بشی ہار بندات بوتگاں۔ ہور ءُ ہارانی سبب ءَ مزنیں کساسے ءَ تباہی بوتگ۔ کساس 3 کروڑ 30 لکھ مردم اثرمند بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ درستیں ادارہانی ملازمانی جہد ساڑاہتگ ءُ گوشتگ کہ درستیں ادارہاں مزنیں کساسے ءَ تباہ بوتگیں انفراسٹرکچر بحال کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ہور ءُ ہارانی سبب ءَ مزنیں کساسے ءَ تباہی بوتگ۔ بلوچستان، سندھ ءُ خیبر پختونخوا ءَ لین ءِ نظام تاوان بار بوتگ۔ درستیں ہار آماچیں دمگاں ہژدری سروسز ءِ بحالی ءِ واستہ جہد برجاہ انت۔ مزن وزیر شہباز شریف ءِ گوں سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ ٹیلی فونک رابطہ۔ مزن وزیر ءَ سندھ ءِ سروزیر کڈنی داتگ کہ ہار آماچانی کمک ءَ ہچ وڑیں کوتاہی کنگ مہ بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں مراد علی شاہ ءَ گوشتگ کہ بنجاہی سرکار سندھ ءِ ہار آماچیں دمگانی مردمانی کمک ءِ واستہ ساڑی انت۔ جماعت اسلامی ءِ راہشون حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ چہ درستیں سیاسی گل ہواری ءَ محکمیں معیشت ءِ وسیلہ ءَ اے جاور ہال ءَ چہ ملک ءَ در کت کناں۔ ملک ءَ 47 سال ءِ درستاں مستریں گران نہادی ءِ جیڑہ اے نہ انت کہ سیاسی گل ہواری ءَ معیشت ءَ محکم بہ کناں، چیا کہ کساس درستیں گل سرکار ءَ گوں ہوار انت۔ پیسریگیں شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ عمران خان ءِ مچیاں ثابت کتگ کہ پی ٹی I ملک ءِ یکیں قومی پارٹی یے۔ پنجاب ءِ مہلوک گوں عمران خان ءَ ہمتوار انت۔ لین دیوکیں کمپنیاں فیول پرائز ایڈجسٹمنٹ ءِ مد ءَ لین کارمرز کنوکانی کیسگ ءَ 5.6 کرب ءِ لٹ ءُ پل کنگ ءِ انکشاف دیما اتکگ۔ جنوری ءَ چہ جولائی ءِ نیام ءَ فیول ایڈجسٹمنٹ ءِ مد ءَ لین ہفت رند ءَ گران کنگ بوتگ۔ جنوری ءَ 5.94، فروری ءَ 4.25، مارچ ءَ 2.86، اپریل ءَ 3.99، مئی ءَ 7.90، جون ءَ 9.89، جولائی ءَ 4.34 یک یونٹے گیشیگ بوتگ۔ پنجاب ءَ ڈینگی وائرس ءِ کیسانی تہا گیشی آہانی۔ پنجاب ءَ ڈینگی وائرس ءِ سبب ءَ چار مردم بیران بوتگ۔ 1303 نوکیں کیس رپورٹ بوتگ۔ پنجاب سرکار ڈینگی وائرس ءِ کیسانی گرودار کنگ ءَ بے سوب انت۔ مسلم لیگ نون ءِ راہشون عطا تارڑ ءَ گوشتگ کہ مشکلیں وہد ءَ عمران خان دروگیں سیاست کنگ ءَ انت۔ یک جلسہ ءِ سرا کروڑاں کلدار ہرچ کنگ بوہگ ءَ انت۔ آہاں ہار آماچیں مردماں ہچ احساس نیست۔ اے پاکستان ءُ مہلوک ءِ بابت ءَ فکرمند نیاں۔ جہلم ءَ پی ٹی I ءِ جلسہ بے سوب بوتگ۔ فواد چوہدری پی ٹی I ءَ ردیں مشورہ دیگ ءَ انت۔ تیوگیں ملک ءَ ہور ءُ ہارانی سبب ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 57 دگہ مردم بیران بوتگ۔ 7577 مردم بیران بوتگ۔ بلوچستان ءَ 257، سندھ ءَ 470، پنجاب ءَ 188 ءُ خیبر پختونخوا ءَ 285 مردم بیران بوتگ۔ ہور ءُ ہارانی سبب ءَ 1427039 لوگاں تاوان رستگ، 735584 مال ءُ دلوت ءَ تاوان رستگ۔ سکھر بیراج ءِ سرا ہار ءِ زور گیش بوتگ۔ تونسہ بیراج ءَ آؤکیں 6 لکھ کیوسک ءِ ہار سکھر بیراج ءَ پترتگ۔ انچارج کنٹرول روم ءِ گوشگ انت کہ ہار ءِ سبب ءَ سکھر بیراج ءَ در آؤکیں درستیں کینال بند کنگ بنت۔ کوٹری بیراج ءَ 514000 کیوسک ءِ مزنیں ہارے اتکگ۔ سبی ءَ ہور ءُ ہار ءَ پد ٹرین شٹل دوبر بحال کنگ بوتگ۔ چہ سبی ءَ مچ ءَ مسافراں بروکیں ٹرین سبی ءَ سر بوتگ۔ گوستگیں ہشت روچ ءَ پستگیں مسافر سر بوتگاں۔ اے ٹرین ءَ مزنیں کساسے ءَ مسافر سبی ءَ سر بوتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین ءُ دری کارانی بنجاہی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ پاکستان اے وہد ءَ راج دپتر ءِ مستریں تباہی ءِ دیمپان اِنت۔ ملک ءِ گیشتریں بہر ہار ءِ سبب ءَ ہکتگ۔ 3.5 کروڑ مردم اثرمند اَنت۔ ملک ءِ پیسرگیں مزن وزیر خیبر پختونخوا ءُ پنجاب ءَ کانسرٹ کنگ ءَ اَنت۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ گوں برطانوی ہائی کمشنر کرسچن ٹرنر ءَ راولپنڈی ءَ گند ءُ نند۔ اے درگت ءَ آرمی چیف ءَ ہار آماچانی واستہ کمک کنگ ءِ سرا آئی ءِ منت گپتگ۔ برطانوی ہائی کمشنر ءَ گوشتگ کہ گرانیں ساہت ءَ ما گوں پاکستان ءَ کمک کنگ ءَ تیار ایں۔ ہزانگ ءِ وزیر مملکت عائشہ غوث پاشا ءَ گوشتگ کہ ہار ءَ چہ اثرمندیں مردمانی واستہ مالیاتی ادارہانی کوٹہ ءِ دریچ ءَ مالی کمک رسگ ءِ امکان اِنت۔ سرکار ءَ ہار ءَ چہ بوتگیں تاوان ءِ سرا بنداتی رپورٹ تیار کنگ بوتگ۔ پاکستان ءَ I am F, world bank, Asian development bank ءُ دگہ مالیاتی ادارہاں کمک زورگ ءِ فیصلہ کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ وائس چیئرمین شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ سرکار ہار ءِ بابت ءَ میان استمانی ڈونرز کانفرنس ءَ بلوٹائینیت۔ ہار ءِ تباہی راجی ءُ سیاسی بے پرواہی ءِ آسر اِنت۔ ہار ءَ راج ءِ چکاسانی تہا گیشی آورتگ۔ ہار ءِ سبب ءَ پنجاب ءِ گیشتریں دمگ بکتگ، مالی ءُ جانی تاوان ہم بوتگ۔ ہزانگ ءِ بنجاہی وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ گوں I am F ءَ کالبند ءِ دریچ ءَ لین ءُ تیل ءِ نہاد گیش کنگ کپتگ اَنت۔ اے گپ ءَ من ایں کہ گران نہادی گیش بوتگ، 4 ءُ 5 ماہانی تہا گران نہادی ءَ کنٹرول کنیں۔ وہدے من ہزانگ ءِ وزیر جوڑ بوتگاں، ملک ءِ گورا 10.3 بلین ڈالر بوتگ۔ آؤکیں چندے ماہاں ما 10 ءَ بگر داں 12 ارب ڈالر ءِ کرنٹ اکاؤنٹ خسارہ ءِ دیمپان ایں۔ تیوگیں ملک ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا وائرس ءِ دگہ دو نادراہ بیران بوتگ۔ کرونا وائرس ءِ 251 نوکیں کیس رپورٹ بوتگ۔ تیوگیں ملک ءَ کرونا وائرس ءِ 110 نادراہانی جاور نگیگ اَنت۔